نوابشاهه جي نامور روحاني شخصيت صوفين جي تنظيم حق صوفي ازم ورلڊ جي سربراهه فقير جي ايم ڏاهري المعروف مست پروازي اسلام آباد ۾ سينيٽ چيئرمين سان ملاقات ڪئي آهي. چيئرمين سينيٽ صادق سنجراڻي فقير جي ايم ڏاهري جي ڀرپور آجيان ڪئي. ان موقعي تي ٻنهي شخصيتن تصوف ۽ دنيا سميت پاڪستان کي لاحق داخلي ۽ بيروني صورتحال تي ڳالهه ٻولهه ڪئي. چيئرمين سينيٽ صادق سنجراڻي ڳالهائيندي چيو ته هن وقت پاڪستان جنهن صورتحال مان گذري رهيو آهي هن کي جٽادار امن، مذهبي رواداري ۽ ڀائيچاري جي شديد ضرورت آهي. اهو فڪر صرف پاڪستان جي صوفي بزرگن ۽ اوليائن وٽ موجود آهي. فقير جي ايم ڏاهري المعروف مست پروازي چيو ته پاڪستان هڪ خدائي ۽ روحاني رياست جو نالو آهي جنهن جي بنياد ۾ حق سچ ۽ اعليٰ انساني قدرن جو جوهر پيل آهي ۽ اهو جوهر تصوف جي آفاقي فڪر ۽ فلسفي منجهان نڪتل آهي. هن سينيٽ چيئرمين صادق سنجراڻي کي سنڌ جو خصوصي دورو ڪرڻ جي دعوت ڏني، جنهن تي سينيٽ چيئرمين صادق سنجراڻي چيو ته هو تمام جلد سنڌ جو دورو ڪندو ۽ خاص طور حضرت قلندر لال شهباز، شاهه عبداللطيف ڀٽائي، سچل سرمست جي درگاهن تي حاضري ڀريندو. ان موقعي تي فقير جي ايم ڏاهري المعروف مست پروازي سان گڏ فقير مشتاق ڪرد پڻ موجود هو.